ثالثا التي تتحول من حالة المضارع إلى الماضي، والتصريف الثالث كذلك بتحويل الحرف الأخير إلى حرف تي. build يبني، built بنى، built تصريف ثالث. send يرسل، sent أرسله، sent. lend يقرض، يعير، lent أقرض، أعار، lent. band يثني، bent ثنى، bent. lose يفقد، يخسر، lost فقد، خسر، lost. smell يشم، smelt شمه، smelt. spell يتهجى، spelt تهجى، spelt. spill يسكب، spilt سكب، spilt. spend يقضي، يصرف، spent قضى، صرف، spent.